توفیق خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا، قائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ الٰہی، امام زمانہ دے ظہور اچ تعجیل فرما۔ مل کے سب آمین فرماؤ۔ مومن دی آمین اچ بڑی پاور ہے۔ پھر مجلس عزا وچ جلدی دعاواں قبول ہوندین۔ مل کے آمین فرمائے۔ چوہدری مظفر حسین چدرر صاحب بیمار ہن، مالک صحت عطا فرمائے۔ بھائی دا بھانجا بیمار ہے، خدا شفا عطا فرمائے۔ ملک پاکستان دی مالک حفاظت فرمائے۔ عزاداری دی، عزاداراں دی، علمائے حق دی، ماتمیاں دی مالک حفاظت فرمائے۔ جملہ مرحومین، مومنین و مومنات دے مالک درجات بلند فرمائے۔ کرونا جیسی وبا توں مالک عالم اسلام کوں محفوظ فرمائے۔ 12ویں شہنشاہ دا ہݨے ظہور ہووے۔ دعائیں دی قبولیت واسطے صلوات مل کے پڑھو، بلند آواز۔ مولا سلامت رکھے۔ کوشش کرو، بسم اللہ، کوشش کرو، ہک صلوات ذرا اچھی آواز۔ اجازت ہے، نوکری شروع کرو۔ سب احباب توجہ سے۔ مولا دے بہت عزت والے مداح ممبر دی بارگاہ وچ موجود ہے۔ کسے تعارف دے محتاج نہیں، بابے ممبر تے۔ بس میں مختصر جئی حاضری پڑھاں، حاضری بہت ضروری ہے۔ اکرم جی دے بھائی جان دی مولا سب دی زندگی دراز فرمائے۔ بانی مجلس تے مرحومین دے مالک درجات بلند۔ کوشش کرو ہک صلوات ذرا اچھی آواز نال۔ سجدے رہے بازار اور کھڑیاں رہیاں۔ قریب توں میں بیان کرنا۔ بابے کولوں دعا کرنی ہے، ممبر دی بارگاہ وچ موجود ہے۔ اللہ سب کوں سلامت رکھے۔ حاجی صاحب، ہے ساریاں دی آوݨی چاہیدی ہے۔ میں کہ سجدے رہے بازار، کھڑیاں رہیاں علی دیاں۔ پہلے بھائی ہک بند پیا پڑھدا، اس میرا خیال بند دے ضمن وچ دو بیت میں کر کے ممبر بابے دے حوالے کرنا چاہندا۔ دھیاں علی دیاں آئیاں بازار اچ۔ بھلا لفظ شام تے بزرگاں دی ایݙی سوہݨی ہائے آ ڳئی۔ ڈھیر سارے بیٹھے ہو، دل سانجھی ہائے کرو۔ مولا تہاݙے آنسو قبول فرماوے۔ ہندا دی کنیز ہے، جیں سارے سر ݙٹھے، ہک سر او ݙٹھس جیڑھا بغیر دھڑ دے قرآن ودا۔ بسم اللہ بزرگو، مولا آنسو قبول فرماوے۔ آنسو نہیں آ رہیا، شکل دی بھی قیمت ہے، ہائے دا بھی اثر ہے۔ جیویں سرکار دی دعا میں پڑھی ہے، دعا چلو ممبر تے دہرا ݙینا۔ سرکار فرمیندے، اللہ رحم فرماوے انہاں آوازاں تے، کناں تے، جیڑھیاں میرے جد دے غم وچ بلند ہوندیاں۔ آنسو نہیں آ رہیا، آواز بلند کر چا، ہائے اچھی کر چا، تاں بھی مولا دی دعا تے کس تے ہے۔ بسم اللہ۔ سب توں اوکھا مصائب جیڑھا میں شروع کیتا، مصائب، لفظ شام تے بزرگاں دی ایݙی اچھی ہائے آئی ہے، جے تے مصائب دے دو جملے میں پڑھنے۔ ہندا دی کنیز ہے جیں پورا قافلہ ݙٹھے، ہک سر بغیر دھڑ دے قرآن ودا پڑھدا۔ ہک او قیدی جیڑھا روندا رت تے پڑھدا قرآن۔ واہ واہ، واہ واہ، تہاݙے اتے ہتھ کوں سلام ہے بزرگو، ایݙی سوہݨی تساں ہائے کیتی ہے۔ ہتھ ماتم واسطے چاؤ تاکہ ماتم دا ثواب ملدا رہے۔ بسم اللہ۔ رووݨ والے عزادارو، ڈھیر سارے قیدی ݙٹھے، قیدی بیبیاں ݙٹھے، دوڑیے اتھاں آئیے جتھاں ملکہ بیٹھی ہے۔ آواز ساریاں تک ہئی تے ہائے آ ویسی۔ اتھے آئیے جتھے ملکہ بیٹھی ڳئی، ہند بیٹھی ڳئی، قریب آئیے۔ ملکہ، ملکہ، توجہ بحال ہووے تے جملہ۔ ملکہ ہند دا سر چایا، کنیز نوں روندا ݙٹھس۔ ہندا پچھے، کیں روائے؟ آہدی بس ہک ڳالھ دا جواب ݙیساں، وت اڳوں سوال میں کریساں تے جواب توں ݙیویں۔ ہند آہدی پہلے ݙس تاں سہی، تیکوں روایا کیں ہے؟ کنیز آہدی بس ہکو سوال کریں، اڳوں کوئی سوال نہ کریں۔ بس میں تیکوں اتنا ݙسیندی پئی ہاں، جئیں میکوں روائے او آپ ٻہوں روندے۔ واہ واہ، واہ واہ، بھلا یار، جوان ہو نا، تے ہائے اچی کر کے رو۔ مولا آنسو قبول فرمائے۔ نوکری ہے بزرگو، مولا سلامت رکھے۔ حاضری بڑی ضروری ہے، چونکہ وقت جیڑھا ہئی او چلا ڳیا ہے، سفر ڈھیر سارے، بابے وی سفر کرنا ہے، میں وی۔ جیڑھے آئے کریندے پئے سن چلائے۔ جئیں میکوں روایا ہے، ہائے ہائے، بزرگاں دی ہائے آئی ہے نا، لفظ سݨے۔ بالکل، جئیں میکوں روایا ہے، او ٻہوں روندے۔ نالے ملکہ ہݨ سوال میں کرنے، جواب تیں ݙیوݨے۔ ہند آہدی کر۔ آہدی پچھلے ݙینہہ تیں ݙسیندی ناویں پئی تیݙے کوئی پیر ہن۔ کتھوں دن؟ ہند آہدی اے روندی اکھیں نال میرے پیراں دا کیوں پچھدی؟ آہدی ملکہ میں جو آکھیا ہے اڳلے سوال میں کرنن تے جواب تیں ݙیوݨے۔ کیونکہ میں کنیز ہاں، میری منت ہے۔ ہند آہدی پچھ، پچھلے ݙینہہ ناں نہ وچ آیا کوئی تیݙے پیر ہن، کتھوں دے وسدے؟ ہند آہدی مدینے دے۔ کنیز نیڑے آ کے آہدی کیا ناں چایا؟ ہند اٹھ کھڑی ہے۔ آہدی بسم اللہ الرحمن الرحیم، میرا مرشد حسین۔ واہ واہ، واہ واہ۔ جیڑھے مصائب نال چلدے پئے ہو، جیڑھے ہائے کر رہے ہو، تہاݙی تے آندی پئی ہے کہ جیڑھے حاضر نہیں، کیویں ہائے کر سکدے؟ بسم اللہ۔ نوکر ہاں بزرگو، میرا مرشد حسین، مولا سلامت رکھے بزرگاں۔ میرا مرشد، نوکر ہاں بابا جی، مرشد حسین۔ اچھا، تیں آکھا نہیں کہ میرا پیر، میرا ݙکھایا جی، ٻہوں سوہݨا قرآن پڑھدے۔ ہند آہدی ہاں تے میرا پیر تے جڳ توں وکھرا پڑھدے۔ تے میں تے ہݨ وی آہدی پئی ہاں، ٻہوں سوہݨا پڑھدے۔ کنیز ہتھ جوڑ کے آہدی وت ناراض نہ ہوویں، میں صرف پچھݨا ہے، تیرا پیر کس تے پڑھدے؟ ہند آہدی میرا پیر مصلے تے۔ کنیز آہدی بس۔ آہدی توں ٻول۔ آہدی جیڑھا قاری میں ݙیکھیا نا، او تیرے پیر توں منزل ودھائی آندا ہے۔ واہ واہ، واہ واہ، جیڑھا ہتھ اٹھے ماتم واسطے۔ نوکری ہے جی، ہک کوئی میں ویݨ کرنا ہے تے بزرگاں دے حوالے۔ نوکر ہاں بزرگو، مولا تہاݙی آنسو قبول فرماوے۔ جیڑھا میں ݙیکھ آئی ہاں، او تیرے پیر توں منزل ودھائی آندا ہے۔ کیویں؟ توں ڄاݨدیں میرے پیر کائنات دے مالک، میرے پیر اوندیاں رضاواں دے مالک۔ توں ڄاݨدیں میرے پیر دا ناں حسین ہے؟ جسم کمبدے، ہتھ جوڑ کے آہدی ہاں ملکہ، پر ݙس، تیرا پیر پڑھدا مصلے تے؟ ہند آہدی ہا۔ آہدی جیڑھا میں ویکھ آئی ہاں نا، اوندا دھڑ نال ہی کوئی نہ۔ واہ، مرحبا، مرحبا، بھلا ہن جیڑھے ہتھ سر تے ماردے۔ نوکری ہے جی، نوکری ہے، مولا رنگ لاوے، مولا ہائے قبول کرݨے۔ بابا جی میں مڑ پڑھ ݙینا، میری نوکری بابا، بسم اللہ کراں۔ جیڑھا میں ݙیکھ آئی ہاں نا، اوندا دھڑ نال کوئی نہیں، کلھا سر۔ بے ترتیب رڳاں کٹیاں ہوئیاں تے قرآن آندا پڑھدا ہے۔ بسم اللہ۔ بے ترتیب رڳاں کٹیاں ہوئیاں تے قرآن ودا پڑھدا ہے۔ ملکہ دھڑ نال کوئی نہیں تے کلھا سر ہے۔ آہدی ملکہ جے ناراض نہ ہوویں نا، اڳلی ڳالھ کراں؟ ہند آہدی کر۔ آہدی بازار دور تے نہیں نا، بازار قریب ہے۔ توں آپ ݙیکھ، کوئی لٹا ہویا قافلہ ہے، آپ ݙیکھ، پتہ نہیں کون سمجھے۔ آہدی توں کیا آہدیں، میں سیدہ دی کنیز ہو کے بازار ونڄاں؟ واہ، مرحبا، مرحبا۔ جیڑھے پہنچے ہو لفظاں تے، او ہائے بلند پئے کریندے ہو۔ نوکری ہے بھائی جان۔ توں کیا آہدیں، میں بازار ونڄاں؟ آہدی ملکہ، ونڄ نہ ونڄ تیݙی مرضی، پر قافلہ ٻہوں لٹا ہویا ہے جیڑھا بازار اچ آ ڳئے۔ بابے کول دعا گھن کے ہک ویݨ کرݨا ہے۔ مولا سلامت رکھے۔ کوئی لٹا ہویا، بسم اللہ غلام عباس، کوئی لٹا ہویا قافلہ جیڑھا آ ڳیا بازار اچ۔ مک ڳئی میری پڑھائی۔ میں فضائل دا حصہ وی نہیں پڑھیا، خطبہ وی نہیں پڑھیا۔ بابے نے وی صبر کرݨا ہے، میں وی۔ رووݨ والے عزادارو، تڑپ ڳئی ہے، تڑپ ڳئی ہے بازار۔ آہدی ہاں، ویندی ہاں۔ یزید تک پیغام ڳیا، میں قیدیاں نوں ملݨا ہے۔ میں قیدیاں نوں ملݨا ہے، پتہ نہیں کون پہنچے۔ یزید آہدے، اڄاں رش ہے۔ ساریاں دی ہائے آوݨی چاہیدی ہے۔ اڄے رش ہے، اڄے بھیڑ ہے۔ ہند آکھے، نہیں، میں قیدیاں نوں ملݨا ہے۔ یزید آہدے، وت ہک لحظہ آرام کر۔ پردے دا انتظام بݨدا ہے۔ پردے بݨ ڳئے، ہندہ ٹر پئی۔ حصہ میں چھوڑیا مضمون دا، پر جیڑھا بندہ شامل نہیں تڑپ ویسی۔ کنیز اڳوں کرسی چائی، ہندہ قیمتی سر تے چادر پائی، ٹر پئی۔ علی دی دھی آندا ݙٹھا ہند کوں۔ ہائے ہائے، چھوٹی سیݨ کول پچھس، اے کون ہے؟ چھوٹی سیݨ رو کے آہدی، ساݙی کنیز ہے۔ واہ واہ، جگر چوں ہائے پئی آندی ہے یار تہاݙی تاں۔ جوان ایݙی سوہݨی ہائے پئی کریندے۔ ساݙی کنیز ہے۔ ہند مرڑ ڳئے۔ اتھے میری سیݨ، ساݙے کتاب لکھدے، میری سیݨ ہر بی بی نوں آکھے، کنڈ کرو۔ ہر بی بی کنڈ کیتی ہے۔ علی دی دھی سر جھکایا۔ ہندا پہچاݨے نہیں، نالوں گزر ونڄے۔ توں کتنی ہائے کریسیں؟ اڳوں کنیز کرسی چائی ہوئی ہے، نہ ݙکھا جی، اڳوں کنیز چائی ہوئی ہے نا کرسی، تے کنیز قدم چیندی آندی ہے، تے انہاں دے درمیان ہندا ٹردی آندی ہے۔ میں ݙکھا جی، ٹردی جا تے ہندا دے قدم رک ڳئے۔ کنیز آہدی، ملکہ اتھے قاری نہیں، قاری اڳے، آ میرے نال، پتہ نہیں کون پہنچے۔ آہدی، قاری کوئی ݙیہدی آں، پر ݙسا، اے بی بی کون ہے جیڑھی ٻہوں زخمی؟ واہ واہ، واہ واہ۔ اللہ تہاݙی آہ و بکا قبول کرے۔ جنہاں ہتھ ماتم واسطے اٹھے، انشاءاللہ کہیں دا محتاج نہ ہووے۔ دو بیان ہی میں کرݨے۔ بسم اللہ بابا جی، دعا کر چھوڑے۔ مولا تہاݙے آنسو قبول فرماوے، نوکر ہاں بھائی جی۔ سدا واسطے۔ اے بی بی، نوکر ہاں، بسم اللہ، نوکر ہاں۔ اے بی بی کون ہے جیڑھی ٻہوں زخمی؟ اللہ صحت نال زندگی ݙیوے، مولا دے بڑے عظیم مداح قبلہ حاجی ناصر عباس نوتک صاحب، انہاں دا جملہ سامݨے آ ڳئے۔ جملہ ایݙا ݙکھ ہے جو مجلس تمام تھی ویسی۔ بسم اللہ، ایہ پڑھدا، اے بی بی کون ہے جیڑھی ٻہوں زخمی؟ ہائے، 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 بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ اللہ تہاݙے آنسو قبول فرماوے۔ بابا جی، ہک مولا ڄاݨدا ہے، سید و ماتمی و عزادار ہوݨ ڄاݨدا، لفظ ٻہوں اوکھا ہے، چٹی داڑھی ہے۔ ہک علیحدہ ݙکھ ہے میری سیݨ دا، جو علی دے پتراں کول زیادہ زخمی ہن علی دیاں دھیاں۔ اے ݙکھ علیحدہ ہے، مولا ڄاݨدے، علیحدہ مجلس دے وچ۔ لیکن ہک جملہ سݨائے۔ انہاں جیڑھا جملہ پڑھیا ہے، مولا صحت آلی زندگی ݙیونے بابا جی، جملے دے وچ مجلس بند ہے۔ ساݙا سرائیکی دا بڑا سوہݨا لفظ ہے، آہدی، ملکہ، میں ڄاݨدی نہیں جو اے بی بی کون ہے، پر میں سݨے لوگ آہدے ودن، اے بی بی تے او سر بھیݨ بھرا ہے۔ واہ، اللہ تہاݙی ہائے قبول کرے۔ اے بی بی تے او سر، اچی ہائے سو کرو نا، ہائے سو کرو۔ اے بی بی تے او سر بھیݨ بھرا ہے۔ آہدی، بھانویں جو مستور ہے، زخمی ہے، او مرد ہے، اے مستور ہے۔ میں سیدہ دی کنیز ہاں۔ توں میری کرسی اتھائیں رکھ، میں اس بی بی نال کلام کراں، میں اس بی بی کول پچھاں۔ دوستو، رووݨ والے عزادارو، میں لکھنا ہے، ہک کنیز رکھی ہے کرسی، بغیر انتظار کیتے ہندا کرسی تے ٻہہ ڳئی۔ ہݨ تساں ٻولو تے میں ویݨ شروع کراں۔ ہندا کرسی تے، ہائے کرو نا تے جواب ݙیو۔ ہندا کرسی تے، سیݨ زمین۔ جیڑھا اس مصائب دے وچ ماتم والا لفظ ہے نا، گہرائی والا، او اے ہے، ہندا کوں نہیں پتہ جو میݙی سیݨ ہے۔ تے بی بی کوں پتہ ہے جو اے ہندا ہے۔ ہندا کوں نہیں پتہ جو میݙی سیݨ ہے۔ بڑی دیر بعد میری سیݨ تلے منہ کیتا، روندی رہی میری سیݨ، زمین پسدی رہی، مگر میری سیݨ نے سر اتاں نہیں چایا۔ عزادارو تے ماتمیاں، لفظ پیا آہدا، اسے جملے تے مجلساں تمام تھی ویندیاں نے۔ سڄا ہتھ ہندا سیݨ دے مونڈھے تے رکھ کے پئی آہدی ہے، قیدݨ۔ ہائے ہائے، ہائے ہائے، اس توں چوکھی ہائے بݨدی ہے مرشد۔ کہہ دینا، بی بی سر نہیں چایا۔ بڑے ݙکھے جملے جنہاں دے میں قریب کھڑاں، وت ہندا نے ݙوہیں ہتھ کمبدے ہوئے میری سیݨ دے مونڈھے تے رکھے۔ زخمی بی بی، اجڑی ہوئی بی بی، میرا سلام ہووی۔ بی بی آہدی ہے، ہندا میرا ہی سلام۔ ہندا آہدی ہے، کہہ ݙینہ ملݨ آئی آں، نالے پچھݨ آئی آں، تیرا وطن کیڑھا ہے؟ مرحبا، مرحبا، ہتھ کول ہووے تاں ماتم واسطے بلند کرے۔ بسم اللہ نقرا بابا نقرا۔ بسم اللہ ملݨ آئی آں، پچھݨ آئی آں، تیرا وطن کیڑھا ہے؟ بی بی آہدی ہے، نہ پچھ، شام وچ دھیاں رل ویسن۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ہک منظر بلند کرے، جیڑھے آخر تک ماتمی بیٹھے ہو۔ بسم اللہ نقرا میرا چن، نہ پچھ، شام وچ دھیاں رل ویسن۔ تڑپ کے آہدی، کہہ ݙینہ بی بی میرا ہاں پیا لاہندے، جلدی ݙس وطن کیڑھا ہے؟ بی بی آہدی ہے، جݙاں وسدی ہم تݙاں تاں مدینہ ہئی۔ عزادارو، مدینے دا نام ہے۔ ہندا آہدی ہے، جلدی ݙسا، عربی شہر کوں مدینہ آہدن، اے ݙسا مدینہ کیڑھا ہے؟ بی بی آہدی ہے، ہندا، مدینہ محمد دا۔ تساں چپ کر ڳئے ہو، ہندا زمین تے آئی ہے۔ آہدی ہے، کہہ ݙینہ ناراض نہ ہوویں، تیرے سامݨے میں کرسی تے ٻہہ ڳئی ہاں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ کون آہدے جدی ہائے نہیں آئی؟ بسم اللہ، بسم اللہ، ہتھ کول ہے، ہتھ کول ہے تاں ماتم واسطے، جیویں سر تے جوان ماتم پئے کردن۔ بی بی آہدی ہے، ہندا کوئی ڳل نہیں، توں ٻہہ کرسی تے، تساں بادشاہ ہو، اساں قیدی ہیں۔ مرحبا، اللہ اکبر۔ کیڑھا عزادار ہے جیڑھا آہدے میری ہائے نہیں آندی؟ کوئی ڳل نہیں، تساں بادشاہ ہو، اساں قیدی ہیں۔ میرے اتھے نیڑے آ کے آہدی ہے، نہ کہہ ݙینہ بی بی، بھاویں جو قیدی ہو، ایویں تاں مدینے دے، میں مدینے آلیاں دا بڑا حیا کریندی ہاں۔ میرے پیر مدینے دے، مینوں معافی ݙیویں، تھوڑی دیر تیرے سامݨے میں کرسی تے ٻہہ ڳئی ہاں۔ نیڑے آ کے آہدی ہے، زخمی بی بی، وطن تیرا مدینہ، محلہ کیڑھا ای؟ بی بی آہدی ہے، بنی ہاشم، بنی ہاشم دا نام ہے۔ ہندا آہدی ہے، جلدی ݙسا، علی نوں ڄاݨدی ہیں؟ بی بی آہدی ہے، جیویں میں ڄاݨدی ہاں، انج کوئی۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ جواناں دے ہتھ ماتم واسطے بلند ہو ڳئے۔ مرشد زادہ مولا ڄاݨدے، اڳلا بہن ٻہوں اوکھا ہے تے تساں ماتم تے جڑ ڳئے ہو۔ جیویں میں ڄاݨدی ہاں، انج کوئی نہیں وے ڄاݨدا۔ بھائی جان، اڳلا سوال ہندا ایہو جیہاں کیتا ہے، میری سیݨ دے صبر دے بن ترٹ ڳئے۔ اے نیڑے آ کے آہدی، کہہ ݙینہ علی نوں ڄاݨدیں، وت حسین نوں ڄاݨدیں؟ بی بی آہدی ہے، 70 قدم دا فاصلہ ہا، میں آہدی رہی ہاں، نہ مار، چھڑاوݨ والا۔ اللہ مان، اللہ مان، اتھے چھوڑ ݙیواں تاں مجلس تمام ہے۔ اگر ہک ویݨ واسطے، ہک بند واسطے، جیڑھے ہائے کریندے پئے ہو، جیڑھے روندے پئے ہو، ہݨ جسم کمبدا ہے، کہہ ݙینہ بی بی، واسطہ ہے تینوں اسے حسین دا، اڳلی ڳل دا جواب آہستہ آہستہ ݙیویں۔ بی بی آہدی، پچھ کہہ ݙینہ علی نوں ڄاݨدیں، حسین نوں ڄاݨدیں؟ آہستہ ݙسیں، میری سیݨ نوں ڄاݨدیں؟ بی بی آہدی ہے، ہندا، اپݨی سیݨ دا ناں چا۔ ہندا آہدی ہے، کہہ ݙینہ ہویا، پچھ گھناں ہا کجا اے بازار، او کجا میری سیݨ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بݨ کربلا ڳئی ہے۔ ہک منٹ دی اجازت ݙیو۔ بسم اللہ، میں نوکر، میں نوکر، جیڑھے ہائے پئے کردے ہو۔ میری سیݨ رو کے آہدی، ہندا، جے تئیں اپݨی سیݨ دا ناں نہ ݙسیسیں، وت میں تیکوں کیویں ݙسیساں؟ میں ڄاݨدی ہاں یا کوئی نہ؟ جنہاں ہتھاں تے ماتم دی مہر ہے۔ صاحب کتاب لکھدے، ہندا میری سیݨ دے کن نال منہ ونڄ لایا۔ آہدی ہے، کہہ ݙینہ حسین دا واسطہ ای، آہستہ جواب ݙیویں، اے بازار ہے، او وݙی پردہ دار۔ پچھاں۔ ہندا آہدی ہے، کئیں ݙن؟ جلدی ݙسا، عالیہ نوں ڄاݨدی ہیں یا کوئی نہ؟ جنہاں ہتھاں تے ماتم دی مہر ہے، عالیہ دا نام ہے۔ بی بی آہدی ہے، ہندا، میرے وال ہٹا۔ مرحبا، مرحبا، مرحبا سید ہولا۔ بابا جی جواب ݙیوائے، سید سامݨے ٻیٹھے، ماتم کر کے جواب ݙیو تے ہکو ویݨ کرا تے بابے دے حوالے۔ ممبر جیڑھے ہائے پئے کردے ہو۔ میری سئیں جو آکھے، ہندا، میرے وال ہٹا۔ کیا میری سئیݨ دے ہتھ کوئی نہ؟ ٻول میرے نال۔ ہتھ ٻدھے آئن، ہندا وال ہٹائن۔ اے بی بی آہدی ہے، سنڄاݨ عالیہ میں آں۔ مٹی کڈھݨ پئی ہے، آہدی ہے، ٻیا نہیں پچھدی، اے جلدی ݙسا کتھاں اڄ کل غازی ہے وسدا ہے، او شہر۔